بىسمىللا ۋەسسالاتۇ ۋەسسالامۇ ئالا رەسۇلىللا ۋە ئالا ئالىھى ۋە سەھبىھى ۋە مەن ۋالا. جالالىدىن سۇيۇتىنىڭكى خەلىپىلەر تارىخى ناملىق كىتابىدىكى دەرسىمىزنىڭ داۋامىدا بۈگۈن ئۈچ خاۋارىج مۇسۇلمانلارنىڭكى داڭلىق ئۈچ ئەمىرىنى ئۆلتۈرۈش ئۈچۈن بۇلارنىڭ پىلان تۈزۈش ھەققىدىكى تېمىدا توختالماقچى. ئەمدى ئۈچ خاۋارىج بۇلار پارتىزانلىق تەشكىللىنىپ، ئۇلارنىڭ بىرسى ئابدۇراھمان ئىبن مۇلجىمىل مۇرادى، يەنە بىرى بۇرەك ئىبن ئابدۇللاھى تەمىمى، يەنە بىرسى ئەمر ئىبن بۇكەير تەمىمى. بۇلار مەككىدە توپلىشىپتۇ-دە، توپلىشىپ، ئۆزئارا بۇلار ناھايىتى چىڭ توختاملىشىپ، ئىتتىپاقلىشىپ، مۇشۇ ئۈچەيلەننى ئۆلتۈرۈۋېتەيلى، بەندىلەر بۇلاردىن بىر ئارام تاپسۇن، راھەت تاپسۇن، دەپتۇ-دە. ئۇلارنىڭ بىرسى ئەلى ئىبن ئەبۇ تالىپ، بىرى مۇئاۋىيە ئىبن ئەبى سۇپيان، يەنە بىرى ئۆمەر ئىبن ئاس. بۇلار ئەمدى ئىسلام دۇنياسىنىڭكى ئەڭ نوپۇزلۇق يەرلىرىدە ھاكىمىيەت بېشىدا. ئەلى ئىراق، مەدىنە، مەككىدە ئومۇمىي خەلىپە، مۇئاۋىيە شامغا تەۋە، شامنىڭ ئەمىرى، ئۆمەر ئىبن ئاس مىسىرنىڭ ئەمدى، مىسىر، ھەتتا شۇ سۇدان، مۇشۇ نىل ۋادىسى پۈتۈن مۇشۇ ئادەمگە تەۋە. بۇلار ئەمدى ئىسلامغا چوڭ تۆھپە كۆرسەتكەن ساھابىلار ئۇنىڭ ئۈستىگە. ئابدۇراھمان ئىبن مۇلجىم دەپتۇكى، مەن ئەلىگە تېتىيمەن دېسە، بۇرەك مەن مۇئاۋىيەگە تېتىيمەن دەپتۇ. ئەمر ئىبن بۇكەير بولسا، مەن ئۆمەر ئىبن ئاسقا تېتىيمەن دەپ، بۇلار مۇشۇ ئاساستا ئىتتىپاقلىشىپ، رامىزاننىڭ 17سى بۇ ئىشنى باشلايدىغانغا بۇلار دېيىشىپ، توختاملىشىپ، پۈتۈشۈپتۇ ئەمدى. شۇنىڭ بىلەن ھەر بىرى بۇلارنىڭكى شۇلار تۇرغان شەھەرگە يۈزلىنىپتۇ-دە. مەسىلەن، ئابدۇراھمان ئىبن مۇلجىم كۇفىگە، ئۇ يەردىكى ئۆزىنىڭكى بىر قىسىم خاۋارىج دوستلىرى بار، يارەنلىرى بار. شۇلار بىلەن ئۇچرىشىپ، ئەمدى رامىزاننىڭ 17سى جۈمە كۈنى كەچتە قىلىدىغان ئىشلارنى ئاشۇلاردىنمۇ ھەتتا يوشۇرۇپتۇ ئەمدى. بۇ ئەمدى ھىجرىيەنىڭكى 40-يىلى بولغان ۋەقە. ئەلى رەزىياللاھۇ ئەنھۇ شۇ كۈنى ئەتىگەندە ئويغىنىپ، ئوغلى ھەسەنگە دەپتۇ-دە، ئوغلۇم، مەن بۈگۈن پەيغەمبىرىمىزنى كۆرۈپ دېدىمكى، يا رەسۇلاللا، بۇ ئۈممەتلىرىدىن ئاجايىپ ئېغىر مۇسىبەتلەرگە، بىر دەردلەرگە ئۇچراپ كەتتىم مەن، دېسەم، پەيغەمبىرىمىز ئۇلارغا دۇئا قىلغىن دېدى، دەيدۇ. شۇڭا دېدىم، ئى ئاللاھىم، مېنى ئۇلاردىنمۇ بىر ياخشى جايغا ئالماشتۇرۇپ قويغىن، ئۇلارغا مەندىنمۇ ناچار بىرسىنى بىر بەرگىن، دەپ دۇئا قىلدىم، دەيدۇ. شۇ ئاساستا ئەمدى مۇئەززىن ئەزان ئېيتىپ كىرىپتۇ-دە مەسچىتكە. شۇ ۋاقىتتا ناماز، ناماز دەپ ھەممە ئادەمنى ئويغىتىپ ماڭدى يولدا. شۇڭا بۇ ئادەم شۇ ئىشىكتىن چىقىپلا ئەمدى ئەلى ئىبن ئەبۇ تالىپتە. ئۇ ئادەم شۇ خەق نامازنى ئويغىتىدۇ. خالايىق، ناماز، ناماز، قوپۇڭلار، ناماز ئوقۇڭلار دەپ بولىدۇ. شۇ ئارىلىقتا ئابدۇراھمان ئىبن مۇلجىم يوشۇرۇنۇۋاتقان يەردىن چىقىپلا، قىلىچ بىلەنلا ئۇرغان گەپتە. شۇ دەرھال پېشانىسىگە قىلىچ تېگىپ، بۇ قىلىچنىڭكى تىغى بىسى مۇشۇ مېڭىسىگە كېلىپ توختاپ، ھەتتا مېڭىسىغا يېتىپ بېرىپتۇ. شۇنىڭ بىلەن ھەممە تەرەپتىن ئادەملەر، نامازغا چىققان ئادەملەر كېلىپ، باسماداپلا بېسىپ، ئابدۇراھمان ئىبن مۇلجىمنى تۇتۇپ باغلاپتۇ. شۇ ئارىلىقتا ئەمدى ئەلى رەزىياللاھۇ ئەنھۇ جۈمە كۈنى، شەنبە كۈنى ھايات، جېنى چىقمىدى. ئەمما شەنبە كۈنى كەچ، جۈمە كىرە، يەكشەنبە كۈنى، يەكشەنبە كۈنى كىرە، شەنبە كۈنى كەچ، بۇ ئارىلىقتا ئۆلۈپ كەتتى. بۇ ئادەمنى ئوغلى ھەسەن، ھۈسەيىن، ئابدۇللا ئىبنى جەئفەر، بۇ ئاكىسىنىڭ بالىسى. بۇلار يۇيۇپ، چوڭ ئوغلى ھەسەن نامىزىنى ئوقۇدى، مېيىت نامىزىنى. بۇ ئادەم كېچىدىلا مۇنداق كۇفىدىكى دارۇل ئىمارە، بۇ شۇ ھاكىمىيەت بېجىرىدىغان ھەمدە شۇ چوڭ سىياسىي ئورگان، شۇ يەرگىلا دەپنە قىلىندى. ئۇندىن كېيىن ھەمدە ئابدۇراھمان ئىبن مۇلجىمنىڭكى مۇشۇ قول پۇتلىرىنى كېسىپ، ئۇنى يوغان بىر خالتىغا سېلىپ، ئۇنى شۇ ئوت بىلەن كۆيدۈرۈۋېتىشتى بۇ ئارىلىقتا. بۇ ئەمدى ئىبن سەئد دېگەن مۇشۇ تارىخچى ئالىمنىڭكى گېپى مۇشۇ. ئەمدى بۇ ۋەقەلىكنى ناھايىتى ئىخچام، ناھايىتى ئاددىيلاشتۇرۇپ، يىغىنچاقلاپ سۇنغان ئادەم مۇشۇ. ئەڭ ياخشى رەۋىشتە. ئەمدى بۇ توغرۇلۇق نۇرغۇن مەلۇماتلار بار، نۇرغۇن رىۋايەتلەر بار. باشقىلار بۇنى ناھايىتى كەڭرى يېيىۋەتكەن ئەمدى. لېكىن بۇلار، بۇ ئادەم بۇ شەكىلدە قىلمىغان. ئەمدى بۇ، ئەمدى بۇنداق تارىخىي مەسىلىلەرنى ناھايىتى ئىخچام، ناھايىتى ئاددىي، يېنىك ھالەتتە دەپ بەرگەن ناھايىتىمۇ ياخشى. بۇ جالالىدىن سۇيۇتىنىڭ گېپى. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام شۇنداق دېگەن: مېنىڭ ئەسھابلىرىمنىڭ ئىسمى چىقسا، سىلەر تىلىڭلارنى يىغىڭلار، ئۇلار توغرۇلۇق يامان گەپلەرنى قىلماڭلار، دېگەن بولسا، يەنە بىر سۆزدە پەيغەمبىرىمىز، مېنىڭ ساھابىلىرىمنىڭ شۇ دىن يولىدا، ئىسلام يولىدا، مۇشۇ ئىسلام دۆلىتى، مۇشۇ ۋەتەن تۇپراق يولىدا ئۆلگەن، مۇشۇ ئۆلۈمى شۇ كىپايە، شۇ بەرگەن قۇربانلىقلىرى يېتىدۇ، دەپ مۇنداقمۇ سۈپەتلىگەن. ئەمدى مۇستەدرەك دېگەن كىتابتا سۇددى دېگەن ئالىمدىن رىۋايەت قىلىنىشىچە، ئابدۇراھمان ئىبن مۇلجىمىل مۇرادى خاۋارىجلاردىن بىر ئايالغا ئاشىق بولۇپ قالغانىكەندە، ئۇ ئايالنىڭ ئىسمى قەتتامكەن. ئۇ ئايال بىلەن توي قىپتۇ ئەمدى. شۇ تويلۇقنىڭ ئىچىدە 3000 دەرھەم پۇل ۋە ئەلىنى ئۆلتۈرۈشنى ۋەدە قىلغانىكەن. شۇ بۇ ھەقتە فەرزدەق دېگەن شۇ ئەرەبلەرنىڭ ئەڭ داڭلىق شائىرى شۇنداق دېگەن. ئەمدى ئەڭ سېخىي ئادەممۇ مۇشۇ قەتتامنىڭ تويلۇقىدەك بىر تويلۇق بەرگەننى كۆرۈپ باقمىغان. ئېنىق قىلىپ، 3000 دەرھەم پۇل، بىر قۇل، بىر دېدەك، ھەتتا ئەلىنى ناھايىتى ئۆتكۈر قىلىچ بىلەن ئۇرۇشمۇ مۇشۇ تويلۇقنىڭ ئىچىدە بار دە. ئەلىدىن قىممەت بىر تويلۇق يوق ئۇنداقتا بۇ يەردە. ئەگەر ئۇ ئەلىنى ئۇرالماي تەقدىردىمۇ، ئۆلتۈرەلمىگەن تەقدىردىمۇ، ئاشۇ ئابدۇراھمان ئىبن مۇلجىم ئۆزى ئۆلۈپ كەتكەن تەقدىردىمۇ، بۇ تويلۇق ناھايىتى قىممەت باھالىق بىر تويلۇق، يەنى ئەلى دەپ شۇنداق سۈپەتلىگەن ئەمدى. ئەلىنىڭ نەقەدەر بۇ يەردىكى قىممىتىنى، ئورنىنى مۇشۇ شېئىر ئارقىلىق ئىپادىلىگەن. ئەبۇ بەكرى ئىبن ئەيياش دېگەن ئالىمنىڭ دېيىشىچە، ئەلى رەزىياللاھۇ ئەنھۇنىڭكى قەبرىنى، ئەمدى قەبرىسىنى خاۋارىجلار كولاپ چىقىرىۋەتمىسۇن ئۈچۈن بۇ قەبرىنى ناھايىتى مەخپىي تۇتقان دەيدۇ. ئەمدى شەرىك دېگەن ئالىمنىڭ دېيىشىچە، ئوغلى ھەسەن بۇنى مەدىنىگە يۆتكەپ كەتكەن دېگەن قاراشنىمۇ ياقلىغان. لېكىن شۇ كۇپىدىكى، ئىراقتىكى ھالىتى ناھايىتى ئېنىق قاراش. ئەمدى مۇبەررەد دېگەن ئالىم مۇھەممەد ئىبن ھەبىبتىن رىۋايەت قىلىپ، قەبرىدىن قەبرىگە يۆتكەلگەن كىشى تۇنجى بولۇپ ئەلى رەزىياللاھۇ ئەنھۇ ئىدى دەيدۇ. خاۋارىجلارنىڭ زىيىنىدىن قورقۇپ، بىردەم ما قەبرىگە، بىردەم ما قەبرىگە يۆتكەپ، ئورنىنى ناھايىتى مەخپىي تۇتقان دەيدۇ. ئەمدى ئىبن ئەساكىر رەھمەتۇللاھى ئەلەيھ سەئىد ئىبن ئابدۇلئەزىز دېگەن كىشىدىن رىۋايەت قىلىپ، ئەلى ئىبن ئەبۇ تالىپ ئۆلتۈرۈلگەن ۋاقتىدا پەيغەمبىرىمىز بىلەن بىرگە كۆمۈش ئۈچۈن بۇنى كۆتۈرۈپ ماڭغان ۋاقتىدا، بۇ كېچىدە كېتىۋېتىپ، ئاشۇ مېيىتنى ئارتقان تۆگە چاچراپ كېتىپ، قېچىپ كېتىپ، نەگە كەتكەنلىكىنى بىلەلمىگەن، ھېچكىم تۇتالمىغان. شۇنىڭ ئۈچۈن ئىراقلىقلار بۇ ئەلى رەزىياللاھۇ ئەنھۇنى بۇلۇتتا دەپ مۇنداق قارايدۇ دەيدۇ. بۇ يەنە بىر خۇراپىي بىر قاراش. بۇ شىئەلەردە بولۇپمۇ بۇنداق قاراشلار ناھايىتى مەشھۇر. ئەقىلگە ياقمايدىغان قاراشلار. ئەمدى ئۇنىڭدىن باشقا بىر قىسىم ئادەملەر بۇ تۆگە شۇ تەي شەھەرگە چۈشۈپ، شۇنىڭ بىلەن مۇشۇ تەي قەبىلىسى بۇ ئادەمنى شۇ يەردە باغلاپ تۇتۇپ دەپنە قىلغان دېگەن قاراشنىمۇ ياقلىغان. بۇ تەي بولسا مۇشۇ ئىراقنىڭكى چېگراسىغا توغرا كېلىدىغان، ھازىرقى سەئۇدىنىڭكى ھائىل شەھىرى ئاساسەن تەي قەبىلىسىنىڭكى شەھىرىگە ئۇدۇل كېلىدۇ ئەمدى. ئەلى رەزىياللاھۇ ئەنھۇ ئۆلۈپ كەتكەن ۋاقتىدا 63 ياش ئىدى. مانا كۈچلۈك قاراش. بەزىلەر 64 ياش دەپتۇ، 65 ياشمۇ دەپتۇ، 57 ياش دېگەنلەرمۇ بار، 58 ياش. ھەتتا بەزى 58 ياش دېگەنلەرمۇ بار. بۇ ئادەمنىڭكى ئەمدى 19 كېنىزىكى بار ئىدى. ئۇ ۋاقىتلاردا ئەمدى قۇلدارلىق تۈزۈم ناھايىتى ئەۋج ئالغان ۋاقىتلار بولغاچقا، بۇ ئادەمنىڭكى مۇشۇنداق ئوغۇل قۇللارنى ساقلاش، قىز دېدەكلەرنى ساقلاش، بۇ ئادەمنىڭلا ئەمەس، شۇ ۋاقىتتا ئىسلام دۇنياسىدا، پۈتۈن دۇنيادا ناھايىتى كەڭ ئومۇملاشقان. شۇڭا بۇ ئادەمنىڭكى ناھايىتى بالىلىرى ناھايىتى كۆپ. تەخمىنەن بۇ ئادەمنىڭكى بالىلىرى 30دىن ئاشىدۇ، 40قا بارىدۇ. 39مۇ بالىسى بار تەخمىنەن. وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين.